السلام علیکم۔ محمد صدیق مٹور و بالا۔ موضوع آمد با سعادت حضرت امام حسن المجتبيٰ عليه الصلوة والسلام جن جي بابت ۾۔ حسن مولا، حسن مولا، حسن مولا، آمد با سعادت حسن المجتبيٰ حسن مولا۔ سورة الڪوثر جي پهرين تفسير هئي، ظهور پر نور مدينه منوره ۾ ٿي حسن مولا، حسن مولا، حسن مولا، حسن مولا، آمد با سعادت حسن المجتبيٰ حسن مولا۔ جناب فاطمه زهره سلام الله عليه جي هنج ۾ بي مثل فرزند جي آمد. جناب فاطمه الزهره سلام الله عليه جي هنج ۾ بي مثل فرزند جي آمد. ان رات علي عليه السلام ۽ زهره عليه السلام جي گهر تي انوار الاهي جي برسات هئي حسن مولا، حسن مولا، حسن مولا، حسن مولا، آمد با سعادت حسن المجتبيٰ حسن مولا۔ امام حسن عليه السلام جو چهرو مبارڪ پنهنجي عظيم المرتبه، امام حسن عليه السلام جو چهرو مبارڪ پنهنجي عظيم المرتبه ناني حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جن سان مشابه هو حسن مولا، حسن مولا، حسن مولا، حسن مولا، آمد با سعادت حسن المجتبيٰ حسن مولا۔ 15 رمضان المبارڪ سن 3 هجري ۾ مدينه منوره۔ 15 رمضان المبارڪ سن 3 هجري ۾ مدينه منوره، مدينه الرسول صلي الله عليه وسلم جو ذرو ذرو چمڪي رهيو هو حسن مولا، حسن مولا، حسن مولا، حسن مولا، آمد با سعادت حسن المجتبيٰ عليه السلام حسن مولا۔ امام عالي مقام عليه السلام جن جي آمد با سعادت جو ڏينهن خاندان رسالت۔ امام عالي مقام جن جي آمد با سعادت جو ڏينهن خاندان رسالت لاءِ خوشي ۽ مسرت جو عظيم ڏينهن هو حسن مولا، حسن مولا، حسن مولا، حسن مولا، آمد با سعادت حسن المجتبيٰ حسن مولا۔ حضور اڪرم جن جو فرمان آهي ته حسن ۽ حسين عليه الصلوة والسلام جن، حضور اڪرم صلي الله عليه وسلم جن جو فرمان آهي ته حضرت امام حسن ۽ حسين عليه، حضرت امام حسين عليه الصلوة والسلام جن جوانان جنت جا سردار آهن حسن مولا، حسن مولا، حسن مولا، حسن مولا، آمد با سعادت حسن المجتبيٰ حسن مولا۔ حضور ڪريم جن امام حسن عليه السلام ۽ امام حسين عليه السلام جن سان بي اختيار پيار ڪندا هئا. حضور ڪريم صلي الله عليه وسلم جن امام حسن عليه السلام ۽ امام حسين عليه الصلوة والسلام جن سان بي اختيار پيار ڪندا هئا، کين پنهنجي ڪلهي تي سوار ڪري گهمائيندا هئا. حسن مولا، حسن مولا، حسن مولا، حسن مولا، آمد با سعادت حسن المجتبيٰ حسن مولا۔ عيد مباهله جي ميدان تي رسول ڪريم صلي الله عليه وسلم امام حسن عليه السلام ۽ امام حسين عليه الصلوة والسلام جن کي عيد مباهله جي ميدان تي رسول ڪريم صلي الله عليه وسلم امام حسن عليه السلام ۽ حضرت امام حسين عليه الصلوة والسلام جن کي ابنانا جي تفسير پاڻ سان گڏ وٺي ويا حسن مولا، حسن مولا، حسن مولا، حسن مولا، آمد با سعادت حسن المجتبيٰ حسن مولا۔ مٺوء جا ناممڪن ڪم ممڪن ٿين، ٿيندا ڪندا نيڪ حسرتون ضرورتون خواهشون پڄنديون. مٺوء جا ناممڪن ڪم ممڪن ٿين، ٿيندا ڪندا نيڪ حسرتون ضرورتون خواهشون پڄنديون. اول آخر ظاهر باطن ڪرم ڪريم ڪرم رحم رحم ڪرم ڪندو مولا ڪريم حسن مولا، حسن مولا، حسن مولا، حسن مولا، آمد با سعادت حسن المجتبيٰ حسن مولا۔